ڳالهه ٿا چئون ماء جي حوالي سان جيڪي تازا اپڊيٽ سامهون اچن پيا، ڄاڻايو پيو وڃي ته هاڻي ڪراچيء کي جيڪو خطرو هو اهو خطرو هاڻي ڪنهن حد تائين ٽري چڪو آهي، پر بدستور اهو خطرو سنڌ جي ٻين جيڪي سامونڊي پٽي تي موجود علائقا آهن انهن جي لاء موجود آهي. اهو ڄاڻايو پيو وڃي ته سڀاڻي ناظرين سامونڊي طوفان گجرات ۽ ڪيٽي بندر جي وچ ۾ ٽڪرائبو ۽ ان جا اثر اڄ کان ئي ضرور اوهان به ضرور محسوس ڪيا هوندا، ظاهر ٿيڻ شروع ٿي چڪا آهن. سمنڊ ۾ مسلسل چاڙهه واري صورتحال آهي، تيز هوائون گهلن پيون، اهي اطلاع سامهون اچن پيا ته سوين مهاڻا آهن جيڪي اڃا تائين ڦاٿل آهن جن کي اڃا تائين ريسڪيو نه ڪيو ويو آهي. اهي به ناظرين اطلاع سامهون اچن پيا ته سنڌ سرڪار بدستور ماڻهن کي حفاظتي هنڌن تائين منتقل ڪرڻ لاء قدم کڻي رهي آهي ۽ ڄاڻايو پيو وڃي ته تقريبن 99,000 کان وڌيڪ ماڻهن جو جي منتقلي جو پلان ٺاهيو ويو آهي سنڌ سرڪار پاران ان تحت ڪم به شروع ڪيا ويا آهن، رليف ڪئمپس به قائم ڪيون ويون آهن، جيتوڻيڪ جيڪي رليف ڪئمپس قائم ڪيون ويون آهن اڃا هي جيڪا صورتحال آغاز کان ئي ناظرين ان ۾ جيڪي شڪايتن جي حوالي سان سهولتن جي اڙهندو جي حوالي سان تمام گهڻيون شڪايتون به سامهون اچي رهيون آهن، تمام گهڻن مسئلن جو جيڪو اظهار آهي اهو به سامهون اچي رهيو آهي عوام پاران، پر ان باوجود سنڌ سرڪار اهو ڄاڻائي پئي ته اسين پنهنجن ضامن کي وٺي ڪري پنهنجون ڪوششون ڪيون پيا، کوڙ هنڌ اهڙا آهن جتان اسان کي مزاحمت عوام کان سامهون اچي رهي آهي ۽ اسان جي ڪوشش آهي ته ماڻهن کي جلد کان جلد حفاظتي جيڪي هنڌ آهن انهن تائين اسين منتقل ڪري ڏئي سگهون. اسان جي ڪوشش آهي ناظرين ته جيڪا سموري صورتحال آهي ان حوالي سان اوهان کي اپڊيٽ ڪيون. ايڪسپرٽس سان اڄوڪي پروگرام ۾ اسين رابطو ڪنداسين انهن جو موقف اوهان تائين پهچائينداسين خاص ڪري اهي ايرياز اهي ضلعا جيڪي ٻڌايا پيا وڃن ته تمام گهڻا متاثر ٿي سگهن ٿا. سنڌ جي سامونڊي پٽي تي موجود اهي علائقا سنڌ جي وڏي وزير جو ۽ خود ايڪسپرٽس جو به اهو چوڻ آهي ته جيڪي وڌ کان وڌيڪ جن علائقن ۾ خطرو ٿي سگهي ٿو ان ۾ سجاول ضلعو آهي، بدين آهي، ٿرپارڪر آهي، ناظرين سانگهڙ آهي، ان کان سواء ڄاڻايو پيو وڃي ته جيڪا صورتحال اسان کي نظر ايندي مختلف انهن ايرياز ۾ انهن ايرياز ۾ ڪم به جاري آهي پر وڌيڪ اتان جي جيڪا صورتحال آهي اسان اتان جي ئي ماڻهن کان معلوم ڪنداسين. هن وقت ناظرين اسٽوڊيو ۾ مون کي جوائن ڪيو آهي فراز عابد لاکاني صاحب پاڻ special assistant to C M آهن ڪامرس جي حوالي سان ۽ گڏوگڏ جيڪا سموري هن وقت هي ايڪٽيوٽيز هلندڙ آهن اها بجيٽ واري ايڪٽيوٽي هجي اها فلڊس ناظرين سائيڪلون کي وٺي ڪري جيڪي رليف جون ايڪٽيوٽيز آهن انهن اهي ايڪٽيوٽيز هجن يا ان کان سواء جيڪي ٻيا مامرا هلندڙ آهن انهن سڀني ۾ انهن جي انوالومينٽ نظر اچي پئي ۽ هو انهن ۾ گڏ گڏ نظر اچن پيا سموري جيڪا مشينري آهي سنڌ گورنمينٽ جي ته اڄ تفصيل انهن کان وڌيڪ وٺنداسين ته ڪهڙي ريت جيڪا سموري جيڪا هن وقت صورتحال آهي ان کي سنڌ گورنمينٽ ڪيئن ڏسي پئي ڪيئن هينڊل ڪري پئي ان سچويشن کي ۽ جيئن جيئن اسان کي جيڪي ايڪسپرٽس اڄوڪي پروگرام ۾ جوائن ڪندا اسين انهن جو موقف پڻ اوهان تائين پهچائينداسين. فراز صاحب آپ کو ويلڪم کرتي هون پروگرام ۾ جيسي ڪي مين ني ذڪر ڪيا ڪي رات سي هم بي يه خبرين ضرور سامني آ رهي هين ڪي ڪراچي ڪي حد تڪ جو بڙا ايڪ خطره موجود ٿا بپر جوائي کو ليڪر وو ڪسي حد تڪ ٽل چڪا هي. هم ضرور اس پر بهي بات ڪرين گي ايڪسپرٽ سي آگي چل ڪر ليڪن اس ڪي علاوه يه ضرور ڪها جا رها هي ڪي بدستور ايڪ بڙا خطره موجود هي ڪراچي ڪو ڇوڙ ڪر جو باقي سنڌ ڪي اضلاع هين جو خاص ڪر ڪي هماري ساحلي پٽي پر موجود ان ايرياز ڪي ليي تو ڪس طريقي سي سنڌ حڪومت ديکتي هي اور خاص ڪر ڪي هم ديکتي هين ڪي ايڪ ايسا وقت جب معاشي حالات بهي بڙي ڪمزور هين جب ساري سچويشن تو آفتون ڪي پيڇي آفات اور ايڪ بڙا چيلنج ايڪ نيا چيلنج سنڌ گورنمينٽ ڪي سامني ڪتنا بڙا چيلنج سنڌ گورنمينٽ ڪي ليي هي يي اور ڪيسي اس ڪو گورنمينٽ هينڊل ڪر رهي هي. ديکين ميرا خيال هي سنڌ گورنمينٽ تو ڊي ون سي آن دا ٽوز هي ڪل بهي وزير اعليٰ صاحب ني خود هيلي ڪاپٽر مين جا ڪي سارا وزٽ ڪيا جس مين سيد ناصر حسين شاهه بلديات ڪي منسٽر صاحب بهي ساٿ مين ٿي انهون ني سب جا ڪي سارا وزٽ ڪرني ڪي بعد جو هماري چيئرمين صاحب هين بلاول ڀٽو زرداري صاحب ڪي انسٽرڪشن ڪي اوپر سب چيزين ديکي اور وهان پي جو جو اسٽيپس اٺاني ڪي هين جهان جهان نقل مڪاني ڪرا سڪتي هين ٽيمپرري فشرمينس ڪو روڪنا هي ڪيونڪه ان ڪا ذري معاشي ان ڪا جو طريقه ڪار هي ڪماني ڪا وو يهي هي فشنگ اور جو هي نا sea fishing and all that تو اس ڪو ظاهر سي بات هي اب جب آپ روڪين گي 2 دن يا 3 دن obviously you have to compensate them also تو ان ڪي ليي کاني ڪا انتظام ان ڪي ليي راشن ڪا انتظام اس جگه پي بي ديکا گيا هي اور پهلي تو يي سنني ۾ آ رها ٿا ڪي it might get into the mainstream Karachi and you know it can had a worst effect ليڪن الله ڪا ڪرم هي يي هم سب ڪي اوپر اور هم سب ڪي بزرگون ڪي دعائون سي الله تعالي ني اس ڪا جو هي نا مين جو جھٽڪا ٿا وو تبديل ڪر ديا اس ڪي ڊائريڪشن اب دوسري طرف هي مين پھر بهي يهي ڪهون گا جتنا هماري ڪو افيڪٽ هونا هي يا افيڪٽ هي اس ڪي ليي هم ني ميڪسيمم تياريان ڪي هين ليڪن. लोगों को भी चाहिए, मैं सबको तायद करूँगा कि एक कुदरती आफात होती है, अगर वो उसका पता भी चल जाए तो ख़ुद लोग जो है ना कोशिश करें उस दिन कम से कम अपने घर से बाहर निकलें और अपना खुद टेक केयर करें। When you know something can come, you should be prepared, you should be more vigilant about it and secure yourself। जो सिंध गवर्नमेंट कर सकती है, वहाँ से नकल मकानी लोगों की करा सकती है, वो ऑलरेडी करा रही है, बल्कि ऑलरेडी करा चुकी है। जहाँ तक कि कुछ कराची के साइन बोर्ड्स थे, वो भी आपने सुना होगा, कल ऑर्डर्स निकल गए थे, काफ़ी साइन बोर्ड्स उतारे भी गए। लेकिन अब कराची में तो ये इसका इफ़ेक्ट अभी तक जो गूगल की लेटेस्ट अपडेट्स आ रही हैं उसके हिसाब से और मेट की ऑफिस की रिपोर्ट के हिसाब से कि इसकी डायरेक्शन is somewhere else. तो कंसिडरिंग अल्लाह का बहुत करम है, लेकिन मैं फिर भी कहूँगा प्रिकॉशनरी स्टेप्स लेने चाहिए और आवाम को भी बड़ा अपने आप को टेक केयर करना चाहिए, हिफाजत में रहना चाहिए और सेफ्टी के मेजर्स और स्टेप्स उठाने चाहिए। As far as coming out of the homes are, तो मैं उनको कहूँगा कि घर से बाहर ज़रूरत के मुताबिक निकले। इस 2 दिन में, ये जो 2 दिन है, इससे कुछ नहीं होना। 2 दिन से थोड़ा सा सेफ गार्ड हो जाएगा और जितना प्रिकॉशन ले लेंगे, उतना नुकसान कम होगा। फैज साहब बिल्कुल सही कह रहे हैं। अब एहतियात इलाज से बेहतर है और ज़रूर एहतियाती तदाबीर में गवर्नमेंट का हाथ बढ़ाना चाहिए, साथ देना चाहिए आवाम की जानब से भी। आपने नकल मकानी का भी जिक्र किया, उस पर ज़रूर मज़ीद रोशनी डालिएगा, क्योंकि जहाँ तक लोगों को घरों तक महदूद रखने की बात है या उनको एहतियाती तदाबीर इख्तियार करने की बात है, वो तो अर्बन एरिया तक तो फिर भी बात समझ में आती है और जिस तरह से आपने जिक्र किया या हम रिपोर्ट्स को देख रहे हैं कि कराची की हद तक तो फिर भी बताया जा रहा है कि ख़तरे के इम्कान अब पहले से बहुत कम रह चुके हैं। लेकिन जो बाकी सिंध का हम जिक्र करते हैं, कराची के अलावा ख़ास करके सजावल का जिक्र आता है, ख़ुद सीएम सिंध बार बार कह रहे हैं कि बड़ा इफेक्ट हो सकता है। माजी में भी हुआ है साइक्लोन से। ये बैडली हिट हुआ है सजावल का। तो सजावल समेत जो दूसरे अजला हैं, वहाँ पर एक बहुत बड़ी तादाद है लोगों की जिनको नकल मकानी करवानी है। तो अभी तक बिल्कुल कैंप्स कायम किए गए हैं, तो कहाँ तक वो टारगेट, कुछ आप उस हवाले से हमें शेयर कर सकेंगे, कहाँ तक वो टारगेट अचीव हो चुका है? मेरे हिसाब से तो इसकी डिटेल्स जो है ना, ऑलरेडी जो हमने लास्ट प्रेस कॉन्फ्रेंस की थी, जिसमें वज़ीर आला साहब ने प्रेस कॉन्फ्रेंस की थी, उसमें सारी डिटेल्स बताई। उसमें कमिश्नर कराची भी मौजूद थे और एडमिनिस्ट्रेटर भी मौजूद थे, तो उसमें बाकायदा टारगेट्स दे दिए गए। सिंध गवर्नमेंट के पास there are enough buildings, enough schools to provide them temporary relocation for 2 days or 3 days। तो मेरा ख्याल है वो हंगामी बुनियादों पे ऑलरेडी चल रहा है। आप बाकी सब डीसीज ऑन the road हैं, they are doing their job। तो मेरा ख्याल है अब तो जो कंसिडरेट है इसकी, वो वेरी लिमिटेड है। तो मैं ये समझता हूँ, जहाँ तक अगर केटी बंदर की बात करें या दूसरे सजावल, दूसरे एरियाज़ की बात करें, तो already action is in place और चीज़ें इंशाल्लाह स्मूथली रन होंगी। और बाकी जो है ना, हम हमारे हाथ में यही है कि मैक्सिमम एफर्ट्स डालें। और मैंने फिर वही बात कहा कि देखिए, इनका जो कमाने का तरीका है वो फ़िशिंग है and if you stop them from that, तो एक वो भी एक बड़ा उनको खाने का इंतज़ाम भी करके देना है और उनके लिए जो है ना, वो 2 दिन 3 दिन जो वो कमाएंगे नहीं, उनको कॉम्पनसेट भी करना है, उनको राशन। तो उस तरफ भी सिंध गवर्नमेंट जो है ना एक्टिव रोल प्ले कर रही है, not only relocation to the areas, schools and buildings और गवर्नमेंट बिल्डिंग्स, but ये भी किया जा रहा है कि उनको जो है ना राशन प्रोवाइड कर दिया जाए, जिसमें महीने का राशन हो या 15 दिन का राशन हो, ताकि वो 15 दिन ईजीली उनके गुजर सकें और फिर उनको वापस अपनी लोकेशन पे लाया जा सके और फिर वो फ़िशिंग करने जा सकें, क्योंकि ज़्यादातर लोग यही है कि जो मछेरे हैं, वो फ़िशिंग के लिए जाते हैं और उन्हीं से कमाई है उनकी। तो मैक्सिमम लेवल पे तो ये काम किया जा रहा है और अल्लाह ताला इसको हमें जो है ना हिम्मत दे और हमें खैर आफियत से इससे बाहर निकले। कुदरती आफात है, अल्लाह ताला हम सबको अपने हिफ्ज़ अमान में रखे इसमें। ठीक, फैज साहब, हमारे साथ डीसी इम्तियाज़ अली अब्रो साहब हैं, डीसी सजावल हैं, उनसे भी बात करते हैं सारी सिचुएशन के हवाले से। इम्तियाज़ अली अब्रो साहब, अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। इम्तियाज़ अब्रो साहब, अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। इम्तियाज़ साहब, भलीकार चवां थी तव्हांखे प्रोग्राम में ऐं जेका हिन वक़्तु समूरी सूरत हाल आहे सजावल जे हवाले सां, बार बार इहा ॻाल्हि कई पई वञे, माज़ीअ में बि असीं ॾिठो आहे त बैडली हिट थियो आहे साइक्लोन खां, हिन भेरे बि एट रिस्क ॿुधायो पियो वञे। कहिड़े रीत अव्हां जेके डायरेक्शन अचनि पियूं, कहिड़ा इंतज़ाम अव्हां करे चुका आहियो ऐं कहिड़ा इंतज़ाम अव्हां हींअर कयो पिया सूरत हाल जे हवाले सां? हा, मां तव्हांखे ॿुधाईंदो हलां त बिल्कुलु तव्हांजी न्यूज़ पंहिंजी जॻह ते ठीकु आहे त वेदर कंडीशन हिन महिल अहिड़ियूं ई आहिनि, पर जेके इंतज़ामनि जे हवाले सां तव्हांजा सवाल आहे, उन मां ॿुधाईंदो हलां त कोई तक़रीबन 36,000 खन माण्हू हुआ जेके असांजा वलनरेबल पॉइंट्स में हुआ। ولنريبل پوائنٽس پاڻ ان کي ٿا چئون ته جيڪا اسان جي ڪوسٽل بيلٽ کان 10 ڪلوميٽر جي رينج ۾ آبادي هئي اهو تقريبن ڪوئي 36 هزار جي آبادي هئي جنهن کي اسان ريسڪيو ڪري تقريبن ڪوئي ڪجهه والنٽريل ريسڪيو هئا جن کي اسان ارلي وارننگ ڏئي ۽ خالي ڪرايو هيو ته ماڻهن پنهنجي پنهنجي بلبوتي تي پاڻ ئي احتياطن سوچ وٺي پنهنجي فيمليز شفٽ ڪيون هيون ته اهي تقريبن ڪوئي 18,000 کن ماڻهو هيا جيڪي پاڻ ئي شفٽ ٿي ويا هيا باقي 18,000 ماڻهو کن اهڙا هيا جن کي سنڌ گورنمينٽ جي طرفان ان جي سي ايم صاحب جي حڪم تي ۽ Pakistan army, Pakistan navy, Pakistan rangers جي مدد سان ريسڪيو مهم اڃا تائين هلي ٿي پئي اسان جي باقي ڪوئي 7000 کن ماڻهو آهن جيڪي اسان کي اڃا ريسڪيو ڪرڻا آهن هن مهل مان پاڻ بيٺو آهيان کارو ڇاڙ ۾ ۽ درياء جي ٻئي پاسي بيٺو آهيان جيڪي اسان جيٽيز جي ذريعي پاڪستان نيوي ۽ پاڪستان آرمي جي ٿرو ماڻهو ڪڍرايون ٿا پيا بوٽس جي ٿرو ڇو جو کارو ڇاڻ جو جيڪو سجاول جو پاسو آهي اهو ڏاڍو ڪچو ۽ مطلب ان ۾ جهاڙيون ۽ ڪو اهڙو آهي جو اتي ٿورڙي به اگر بارش پوندي آهي ته اهو رستو بلڪل ڊسڪنيڪٽيڊ ٿي ويندو آهي ته ان لاء پاڻ هڪڙي مٿي ليول تي اها ميٽنگ ٿي جنهن ۾ پاڪستان آرمي به هئي، ڪمشنر صاحب به هو، ڊي I جي صاحب به هيو ۽ اهي بلڪل ان جي سڄي گهري نظر سان سي ايم صاحب جي گهري نظر آهي ان سڄي معاملي تي. فيصلو اهو ٿيو ته اسان انهن کي هاڻي بوٽ بوٽس جي ذريعي ٺٽي واري پاسي ماڻهن کي ڪڍنداسين سو اهو ريسڪيو آپريشن هلي ٿو پيو ۽ انشاء الله تعالي اميد آهي ته اهو به ڪامياب ٿي ويندو. ٺيڪ امتياز صاحب جتي ماڻهن کي اوهان محفوظ هنڌن تي پهچايو پيا انهن ڪيمپس جي حوالي سان به اسان کي اپڊيٽ ڪجو ته ڪيترا. ها ڪيمپس ڪيمپس سجاول ۾ تقريبن 14 ڪيمپس اسان هنيون آهن ان ۾ هڪڙيون ڪيمپس ته اهڙيون آهن جتي ميڊيڪل جون به اسان ڪيمپس هنيون آهن ٻيون ڪيمپس به لڳل آهن اسان جو رليف ڪيمپس لڳل آهن. جيڪي فرسٽ پرائمري اسان ڪيمپس هنيون آهن ته جيئن ڪوسٽل بيلٽ جي تقريبن 15 ڪلوميٽر جي رينج تي ۽ ان کان پوء ميجر ڪيمپ اسان ڊسٽرڪٽ ۾ هنئي آهي ڊسٽرڪٽ سجاول ۾ هيڊ ڪوارٽر ۾ ۽ تعلقي جاتي ۽ تعلقي بٺو سوري تعلقي شاهه بندر ۾ سو ڪيمپس جي حساب سان ته ٺيڪ آهي اڃا ٽف ٽائيم اچڻو آهي الله بهتر ڪندو ته سڀاڻي تائين صورتحال واضح ٿي ويندي. ٺيڪ آهي ان سان گڏوگڏ امتياز صاحب ضرور اهو به ٻڌائجو عوام به اوهان کي ٻڌي پيو ته ٻيون ڪهڙيون اوهان هتي ڏکيائيون فيس ڪيو پيا ريسڪيو جو ڪم اوهان ٻڌايو ته اهو هلندڙ آهي ڪيمپس ۾ به ڇاڪاڻ ته اسان وٽ ڪجهه شڪايتون به سامهون اچن پيون ته ڪيمپس اندر سهولتن جي اڻهوند آهي ڪجهه اهي اهڙيون شڪايتون به سامهون اچن پيون ته اڃا ڪجهه علائقن ۾ اڃا تائين ٽيمس نه پهچي سگهيون آهن ۽ اتي ريسڪيو وارو ڪم اڃا اسٽارٽ نه ٿي سگهيو آهي ته ان حوالي سان ڪو شڪايتن جي حوالي سان به ڪجهه اوهان ڪا ڪمپلين سيل قائم ڪئي آهي فوري طور تي ۽ ان کان سواء جيڪا صورتحال اوهان جيئن ٻڌايو پيا جهڙي ريت ڪي ڏکيائيون به اوهان فيس ڪيو پيا عوام پاران يا ڪي انتظامن جي حوالي سان؟ ها مان ٻڌائيندو هلان ڏسو سڄي هن جو مرڪز وڃي بيٺو آهي سائيڪلون جو سجاول ته ڊيفينيٽلي هڪڙو سجاول هڪڙو بيڪورڊ ايريا آهي جتي انفراسٽرڪچر جي ايتري ڊولپمينٽ ناهي ڪا ته اسان کي ان ۾ دقت اچي ٿي پريشاني بلڪل اچي ٿي پئي پر منهنجو جيڪو آهي سو definitely Pakistan army Pakistan navy انهن جي سپورٽ سان اڄوڪي ڏينهن ۾ اسان ٺيڪ ٺاڪ ڪوئي 18,000 ماڻهن کن کي ڪڍي ويا آهيون، اطلاع ڪري ويا آهيون، انهن کي سيف ڪيمپس ۾ پهچايو آهي. جيستائين ڪيمپس جي توهان ڳالهه پيا ڪيو ته شڪايت اچي به پئي ته هاڻي هيڏي وڏي ڪيليمٽي آهي، هيترن ماڻهن کي گٽر فار ڪرڻ، جيستائين وڃي سيٽل ٿين شيون، اڄ پهريون ڏينهن اهو ڪيمپس جو جتي ڪيمپس اسٽيبلش ٿيون آهن ته انهي کان پوء اڃا مان اهو ٿو سمجهان ته هيتري دقت هيتري حالاتن ۾ ته جيترو ڪجهه هيومنلي پاسيبل آهي هيڏي وڏي مصيبت کي منهن ڏيڻ لاء اهو سنڌ گورنمينٽ ڪري به پئي. ۽ باقي ته شيون جيڪي مصيبت آهي ان کي مان نٿو سمجهان ته ڪنهن طريقي سان ڪو ڊائيورجن ڏئي سگهجي ٿي يا روڪي سگهجي ٿو. هيومنلي پاسيبل ماڻهن جي ڀلائي لاء جان ۽ مال جي حفاظت لاء سڀ ادارا گڏجي ۽ جيڪا محنت ڪن پيا پيا تو منهنجي اميد آهي ته ان ۾ سٺو اسان کي رنگ لائيندي اها شي. ٺيڪ امتياز صاحب وڏي مهرباني اوهان جي. ناظرين امتياز علي ابڙو صاحب ڊي سي سجاول اسان سان گڏ موجود هئا ۽ انهن جو موقف اوهان ٻڌو. ته هن وقت ريسڪيو جو ڪم به هلندڙ آهي، ماڻهن کي حفاظتي هنڌن تائين منتقل ڪرڻ وارو جيڪو سلسلو آهي اهو به جاري آهي ۽ ان کان سواء ناظرين هو اهو ڄاڻائن پيا ته ڪجهه هنڌن تي جيڪي ڏکيائيون آهن اهي به انهن کي فيس ڪرڻيون پئجي رهيون آهن. هن وقت ناظرين آغا ناصر صاحب آهن ڊي سي بدين آهن اهي پڻ مون سان گڏ لائين تي موجود آهن انهن کان فردر انهن جي ڊسٽرڪٽ جي حوالي سان صورتحال معلوم ڪيون ٿا. ڊي سي صاحب اسلام عليڪم. وعليڪم السلام ميڊم منهنجو نالو آغا شاهنواز آهي. آغا ناصر صاحب اسلام عليڪم منهنجو آواز اوهان تائين پهچي پيو. آغا شاهنواز نالو آغا شاهنواز آهي منهنجو نالو ڪريڪٽ ٿي ويو. ناظرين رابطو منقطع ٿي ويو آهي اسين ڪوشش ڪيون ٿا ته آغا ناصر صاحب سان ٻيهر رابطو ڪيون ۽ جيڪا سموري صورتحال آهي ان حوالي سان ناظرين ضرور اسان اوهان کي اپڊيٽ ڪرڻ جو سلسلو جاري رکنداسين هڪ مختصر بريڪ ٿا وٺون ۽ بريڪ کان پوء واپس اچون ٿا ۽ جيڪا سموري سچويشن آهي. ان تي ناظرين تفصيلي ڳالهه ٻولهه ڪنداسين. Welcome back ناظرين ڀيرو ٻيهر اوهان کي پروگرام ۾ ڀليڪار ٿا چئون ۽ گفتگو اسان جي جاري آهي جيڪا سائيڪلون کان پوء جيڪا ڊويلپ صورتحال ٿئي پئي سائيڪلون جي خطري سبب ناظرين سامونڊي پٽي تي ڏهڪاء برقرار آهي ۽ ان حوالي سان جهڙي ريت انتظام ڪيا پيا وڃن جيئن سچويشن کي گورنمينٽ هينڊل پيو ڪري ان حوالي سان اسين اوهان کي اپڊيٽ پيا ڪيون مختلف ضلعن جي صورتحال جيڪي ٻڌايا پيا وڃن ته ايٽ رسڪ ٿي سگهن ٿا ۽ امڪاني ڪنهن به صورتحال جي پيش نظر اتي ناظرين حفاظتي انتظامن جي صورتحال معلوم ڪنداسين هينئر ناظرين ڊي سي بدين آهن آغا شاهنواز صاحب اهي مون سان ٽيليفون لائين تي موجود آهن آغا شاهنواز صاحب اسلام عليڪم. جي ڀيڻ وعليڪم السلام. آغا صاحب ڀليڪار چوان ٿي اوهان کي پروگرام ۾ ۽ جيڪا صورتحال آهي اوهان تائين ليٽسٽ جيڪي گائيڊ لائينس پهچن پيون ڇا پهچن پيون ۽ ڪهڙي ريت اوهان انتظام هيل تائين ڪري چڪا آهيو فردر ڪهڙن ايرياز ۾ اوهان کي انتظام ڪرڻا آهن. جي پراونشل ڊزاسٽر مئنيجمينٽ ۽ سنڌ گورنمينٽ جي هدايتن تحت جيڪي به ايس او پيز هن انهن کي فالو ڪيو ويو آهي ان ۾ اسان سان پاڪ آرمي، رينجرز، سنڌ پوليس سڀ هڪ بورڊ تي ٿي ڪري اسان پهريون ته ارلي وارننگ اسان اشو ڪئي سي هڪ هفتو اڳ ۾ فشر فوڪ وارن سان ڪوآرڊينيٽ ڪري اهي جيڪي به ٻيڙيون درياء ۾ سمنڊ ۾ انهن جون لٿل هيون واپس اهي پنهنجي پليسز تي اچي ويون. الحمدالله هاڻي اسان جي ڪا به ٻيڙي يا شپ يا لانچ اهڙي ناهي جيڪا سمنڊ ۾ هجي. اهي سڀ پارڪ ٿي چڪيون آهن. ان کان سواء جيڪي most vulnerable high risk villages هيا اهي اسان ايوڪيٽ ڪرائي چڪا آهيون جن جي تعداد تقريبن 37 آهي جيڪي ڊائريڪٽلي هٽ 99 جي فلڊ سائيڪلون کي نظر ۾ رکي ڪري اسان انهن کي فوڪس ڪيو آهي. ۽ انشاء الله الله سائين ڪندو ته هن مصيبت مون جان ڇٽي ويندي. ٺيڪ آغا صاحب جيڪا اوهان ٻڌايو ته 38 تي توهان ٻڌايو ته جيڪي ولنريبل پوائنٽس آهن اتي اسان پنهنجا انتظام ڪيون پيا اهو به ٻڌائجو ضرور ته اتي انتظام نه جي انتظام نه اتو ايووڪيشن ڪري چڪا آهيون. ايووڪيشن ڪري چڪا آهيو ته ٿو جيڪڏهن ڪو نمبر شيئر ڪري سگهو آغا صاحب ته ڪيترا ماڻهو توهان اتان منتقل ڪيا آهن جي. جي بلڪل. هن وقت جيڪي اسان ۽ ڪجهه والنٽيئرلي ٿيا آهن 28,000 کان پلس ماڻهو آهن جيڪي اسان ۽ ڪو والنٽيئرلي اتي نوٽيبلس ۽ ڇو ته اسان ڪميونٽي کي انوالو ڪيوسي ته local representative M P A M N A صاحبان کي ڪجهه آرم فورسز رينجرز ۽ ڪجهه اسان انهن کي اسان تقريبن 28,000 جي قريب ايووڪيشن ڪرائي چڪا آهيون. ٺيڪ ۽ ان جي لاء ڪيتريون ڪيمپس هتي قائم ڪيون ويون آهن؟ انهن ڪيمپس ۾ ڪافي ماڻهو اسان وٽ تقريبن 13,000 جي قريب ماڻهو ڪيمپس ۾ آهن ڪجهه ماڻهو وري پنهنجن مٽن مائٽن ڏي يا پنهنجي جيڪي شهر ۾ انهن جا گهر گهاٽ آهن انهن وٽ شفٽ ٿي ويا آهن. ٺيڪ ۽ آغا صاحب اڃا به ڪي ماڻهو رهيل آهن يا هي ايويڪيوئيشن وارو جيڪو هتي عمل آهي اهو مڪمل ٿي چڪو آهي؟ نه نه اڃا ايون هن مهل به جڏهن توهان سان ڳالهه ٿئي ٿي ته اسان جو هڪڙو وڏو ڳوٺ آهي گولو مندرو ان مون ايويڪيشن اسان جي لاسٽ اتون گاڏيون نڪتيون آهن هاڻي ۽ ان سان گڏ ٻه جيڪي آهن ننڍڙا ڳوٺ اهي ڇو ته اسان وٽ توهان بدين جي جيڪا ڊيموگرافي آهي جاگرافيڪلي جيڪا ماڻهن جو ڪلچر آهي اهو اهو آهي ته اسڪيٽرڊ وليجز آهن. ۽ انهن کي ٽرانسپورٽ ڏني آهي اهي نڪري چڪا آهن سيپريٽ پليسز لاء. ان کان سواء ٻيو ٻڌائيندو هلان اسان وٽ 57 ڪلوميٽرس جي سمنڊي پٽي آهي 57 ڪلوميٽر جي. ٺيڪ ته آغا صاحب هاڻي ٿورو ڪيمپس جي صورتحال به ٻڌائجو اتي سهولتن جي حوالي سان اوهان کي ڪي چئلينجز فيس ڪيو پيا ڪي اڃا به ڪن شين جي ضرورت آهي. ڪيئن صورتحال آهي ڪيمپس اندر هن وقت؟ سنڌ گورنمينٽ اسان کي فلي اسپانسر ڪري ٿي ۽ لڪ آفٽر ڪري ٿي، پاڪ آرمي جا به اسان وٽ فيسليٽيشن ۾ آهن، اسان سان ڪوآرڊينيشن ۾ آهن. ڪيمپس تي اسان جي پرائرٽي نمبر ون اها آهي ته انهن کي کاڌ خوراڪ، صحت ۽ صفائي ۽ پاڻي صاف ملي سگهي ۽ بجلي. پلس جيڪڏهن بجلي ناهي ته اتي ڪوشش ڪئي آهي جنريٽر اويليبل ڪري ڏنو آهي انهن کي ۽ ماسڪيٽو نيٽس ۽ اسپري اسپري به ڪرايل ماسڪيٽو جا جيڪي فوميگيشن اسپري ٿيندا آهن. ٺيڪ آهي شانو صاحب وڏي مهرباني اوهان جي جي. جي ان کان سواء. جي. چارو. جي آغا صاحب مڪمل ڪجو ڳالهه. لائيو اسٽاڪ وارا به ايڪٽو آهن، اهي به انهن جي ٽيمز رائونڊ the clock تي ڪم ڪرن ٿيون. ٺيڪ آغا صاحب وڏي مهرباني اوهان جي ڊيٽيلز شيئر ڪرڻ لاء. ناظرين آغا شاهنواز صاحب ڊي سي بدين اسان سان گڏ موجود هئا، انهن ٻڌايو ته 38 ولنريبل پوائنٽس جيڪي بيڊلي هٽ ٿيا ها 99 واري سائيڪلون ۾ ۽ هن ڀيري به اهي ايٽ رسڪ ٻڌايا پيا وڃن ۽ اتي ڪنهن به صورتحال جي پيش نظر ايوڪيوشن وارو جيڪو عمل آهي ڪنهن وڏي حد تائين مڪمل ٿي چڪو آهي، باقي اڃا ڪجهه هنڌن تي اهو عمل جاري آهي. ڪيمپس جي حوالي سان به اهو ٻڌائين پيا ته اسين اتي به موجود آهيون ۽ ڪيمپس ۾ 13,000 کان وڌيڪ ماڻهن کي شفٽ ڪيو ويو آهي. ناظرين هي مختلف ڊسٽرڪٽ جي صورتحال آهي جتي هن وقت تمام گهڻو عوام به هن وقت پريشان به آهي ۽ ڄاڻڻ چاهي ٿو ته جيڪا صورتحال تيزي سان تبديل ٿئي پئي اسان جي جيڪا انتظاميه آهي حڪومت آهي اها ڪيتري الرٽ آهي. فراز صاحب ڪوشش ڪرين گي ڪي هم آگي سلمان شاهه صاحب سي به هماري بات هو جائي تاڪي همين مزيد ان ڊسٽرڪٽ کا پتہ چل جائي کيونڪه آپ کا ايڪ ڪامرس کا به بيڪ گرائونڊ هي اوور آل جو صورت حال هي اس سي پهلي هم ني ديکا ڪي جو فلڊس ڪي دوران لوگ متاثر هئي ابھي بتايا جا رها هي ڪي بهت بڙا چنڪ هي جو ابھي تڪ گهرون ڪو واپس نهين جا سڪا لوگ ابھي تڪ اس طريقي سي بحال نهين هو سڪي هي اور هم سب جانتي هين ڪي وي آر ايگريڪلچر بيسڊ ڪنٽري اور ويدر ڊپينڊنٽ هم وو لوگ هين جو ويدر ڊپينڊنٽ هين تو اب يي جو سچويشن هماري سامني اچانڪ سي آ گئي هي گو ڪي بهت حد تڪ انتظامات ڪيي جا رهي هين ليڪن اوبويسلي اس ڪا ايڪ جو اثر آنا هي وو ڪيسي بتائين ڪي اس ڪو اب سنڌ گورنمينٽ ني ڪيلڪوليٽ ڪيا هي ڪي وو ڪتني ڪتنا اثر هي. It is too early to see ڪي exactly what is the amount and ڪتني اماونٽ ۾ ڪيا نقصان هوگا. نهين ڪتنا اڪانومي پر اس ڪا اثر آ سڪتا هي. ها آئي مين ٽل نائو اڇي خبر آ رهي هي ڪي the direction has been change that has to be considered ليڪن ڊائريڪشن جب چينج هو گئي تو اوبويسلي جو more or less when we were thinking about Karachi itself, Karachi and Hyderabad main cities of Sindh جهان سي جهان پي زياده شهري آبادي اينڊ آل that تو وو علاقي تو الحمدلله نڪل گئي ليڪن اب مين بات يي هي ڪهني ڪي ڪي نقصان تو نقصان هي تو اس ڪا جو بي امپيڪٽ هي وو ظاهر سي بات هي نقصان آئي گا اور سنڌ گورنمينٽ هميشه فوٽ اسٽيپ پي رهي هي هر وقت چاهي وو فلڊس ڪي دوران هو چاهي اس وقت هو هر وقت they are on the foot step on the toes هر وقت لوگون ڪي ليي اويليبل رهتي هي ڪام ڪرني ڪي ليي اور لگي رهتي بات ڪو ڪنٽينيو ڪرين گي ڪيونڪه ايڪ سوال ابھي تڪ رهتا هي ڪي ابھي تڪ بحالي نهين هو سڪي فلڊس ڪي بهرحال بهت ساري لوگ هين جو گهرون سي باهر هين اور ايڪ اور آفت هم سب ڪي سامني هي اور هم هماري دعا ڀي هي ڪي هم اس آفت سي نڪل جائين خير و عافيت سي ليڪن جو صورت حال هي اس پر ڀي بات ڪرتي هين ناظرين هينئر فاروق سومرو صاحب آهن ڊي سي ٺٽو اسان سان گڏ لائين تي موجود آهن فاروق صاحب اسلام عليڪم. ميڊم وعليڪم. فاروق صاحب ڀليڪار چوان ٿي اوهان کي پروگرام ۾ صورتحال اوهين ٻڌائيندو ته هن وقت تائين ڪهڙا انتظام ڪيا آهن اوهان جي جيڪي ايريا آهي ان ۾ ڪهڙا ڪيترا ولنريبل پوائنٽس آئيڊينٽيفائي ٿيا آهن ۽ ڇا صورتحال آهي اتي رليف جي ايويڪيوئيشن جي. ميڊم اسان ايويڪيوئيشن ۽ رليف ٻنهي ۾ گڏيل هليون پيا مون اڃا تائين مان اتي ئي منهنجي پوزيشن آهي مان ڪيٽي بندر ۾ ئي ويٺو آهيان اندر شهر ۾ جيڪو جيٽي آهي. مان اتي ئي آهيان موجود موسٽلي 90% 99% سوري هي شهر خالي ٿي ويو آهي ته ماڻهو آهن اسان جو ايس صاحب به سوئپ ڪري ٿو باقي سرائونڊنگ وارا ايرياز آهن ان اتان به اسان نڪري آيا آهيون ۽ ڪريڪس مان ماڻهو اسان جا ڪلهه تائين سڀ نڪري آيا هڪڙو کارو ڪريڪ آهي اها اسان جي اڄ ڪليئر ٿي جيڪو آهي سو. جي فاروق صاحب منهنجو آواز پهچي پيو اوهان تائين. جي جي مان ٻڌايو پئي ته اسان جا جيڪي واٽر پوائنٽس آهن سڄا ڪليئر آهن الحمدلله. ٺيڪ ۽ اتان کان ماڻهن جي منتقلي ٿي چڪي آهي؟ بلڪل ميڊم اسان جي منتقلي ماڻهو ڪري چڪا آهن اسان جيڪي به آهن اسان جا بگاڻ بگاڻ آهي ۽ پنهنجو ڳاڙهو شهر آهي هتي جيڪي اسڪول آهن پلس اڃا ڪجهه اڃا I D Ps اڃا هوڏي ڇوٽي مڪلي جي طرف موڪلي ڇڏيا آهن مون ٽوٽل منهنجي خيال ۾ 4000 جي قريب ماڻهو اسان جا ڪيمپس ۾ اچي ويا آهن جيڪو آهي سو باقي پنهنجي ماڻهو جيڪي آهن آهن 15,000 جي قريب هتان اسان ڪڍيا آهن ماڻهو ته اهي ڪجهه پنهنجي مٽن مائٽن ڏي مختلف علائقن ڏانهن روانا ٿيا انهن کي ٽرانسپورٽ اسان مهيا ڪئي آهي سرڪار جي طرفان ڊي ايم صاحب ڪلهه وزٽ ڪيو پاڻ ڏاڍي سخت هدايت ڏنيون اسان سان گڏ پاڪستان آرمي آهي سنڌ پوليس آهي رينجرز آهي نيوي جو وڏو تعاون اسان سان رهيو جو ڪافي پري ٻيٽن کان اسان کي انهن جي مدد رهي اسان کي ماڻهو ڪڍڻ ۾. ٺيڪ ۽ ڪيمپس جي حوالي سان به ضرور ٻڌائجو ته هتي ڪيتريون ڪيمپس قائم ڪيون ويون آهن ۽ فاروق صاحب ۽. ڪيمپس جي اندر جي جيڪا صورتحال آهي ڪجهه شڪايتون به سامهون اچن پيون ته وڏي پيماني تي ماڻهو اچن پيا ۽ اتي ڪجهه ڏکيائيون به فيس ڪن پيا سهولتن جي حوالي سان. ڪجهه ماڻهو اڄ اتي پهتا آهن انهن جو بندوبست ٿئي پيو اسان فوڊ فوڊ لاء جيڪو اسان پڪل کاڌو ڏيون پيا صاف پاڻي ڏيون پيا ۽ پلس جيڪو آهي سو ٽرانسپورٽ اسان جي آهي ميڊيڪل فيسلٽي آهي اويليبل آهي هاڻي جيئن جيئن ماڻهو اچن ٿا سيٽل ٿين ٿا ته هڪ اڌ ڪلاڪ ڪو لڳندو آهي مسئلي ۾ مسائل ۾ اسان به اسان جي ٽيمون لڳل آهن انهي انهي پنهنجو ڪيمپس کي سنڀالڻ لاء اسان جا اي سيز مختيار ڪار آهن پنهنجي ان تي ڪم ڪن پيا. ٺيڪ وڏي مهرباني اوهان جي فاروق سومرو صاحب ناظرين ڊي سي ٺٽو فاروق سومرو صاحب اسان سان گڏ موجود هئا ۽ جيئن انهن ٻڌايو ته جيڪي جيڪي ولنريبل پوائنٽس آئيڊينٽيفائي ٿيا اهي ڊي سي ٺٽو اها ڳالهه ڪن پيا ته انهن کي اسين ڪليئر ڪري چڪا آهيون ۽ هن وقت جيڪا حڪومتي صوبائي مشينري هجي يا جيڪا جيڪا فيڊرلي سپورٽ ملي پئي اها پڻ اسان سان گڏ آهي پر صاحب اس پر ضرور همين بتائيي گا ڪي ڪيونڪه ڪوليشن گورنمينٽ به هي سنڌ گورنمينٽ ساٿ هي وفاق ۾ ڪي اتحاد ۾ به شامل هي تو يي ايسي مشڪلات جب سامني آتي هين تو ان مشڪلات مين تو زياده پتا چلتا هي ڪي ڪس طريقي سي جو فيڊرل گورنمينٽ هي وو آپ ڪا ساٿ the رهي هي وهان ڪا ڪيسا رسپانس هي اس پر هم آپ سي ضرور جواب لينگي سردار سرفراز صاحب سي بهي همارا رابطه هو چڪا هي سردار سرفراز صاحب اسلام عليڪم. جي وعليڪم السلام. سرفراز صاحب بتائيي گا ڪيا صورتحال اس وقت ليٽسٽ ڪيا اپڊيٽ هي سائيڪلون ڪي حوالي سي. جي ليٽسٽ اپڊيٽ يي هي ڪي ڪراچي سي 400 ڪلوميٽر يا 400 سي بهي اب ڪم 380 ڪلوميٽر ڪا فاصله هي ڪراچي ڪي جنوب مين موجود هي جي سمندري طوفان جي اور اس ڪا ظاهر هي فاصله اب ڪم هوتا جا رها هي اور شدت بهرحال اس ڪي برقرار هي اتني هي هي جتني ڪي گذشته رات سي ٿي ويري سويئر سائيڪلونڪ اسٽارم. تو اس ڪا جو ٽريڪ هي في الحال تو نارٿ ورڊ هي هي ليڪن صبح ڪي بعد ڪسي وقت جو هي وو نارٿ ايسٽ ورڊ هو جائي گا تو ادھر ڪيٽي بندر ڪا ساحل هي جو اور انڊين گجرات اسي طرف جائي گا. ٺيڪ تو يي ڪها جا سڪتا هي جو رات سي خبرين گردش بهي ڪر رهي هين اور ليٽسٽ جو هماري پاس رپورٽس بهي آ رهي هين جيسي آپ ني بهي فرمايا اب ڪراچي ڪي حوالي سي جو پهلي بهت بتايا جا رها ٿا ڪي ڪافي حد تڪ يي انٽينس صورتحال بن سڪتي هي اب وو ڪم هو گيا هي خطره. ديکهين ڪراچي ڪو ڊائريڪٽ ٽڪراني ڪي تو پهلي بهي بات نهين ڪي هم ني تو نهين ڪي هم هماري ڪسي ايڊوائزري مين يي شامل نهين ٿا ڪي ڪراچي ڪي طرف بڙه سڪتا هي لوگون ني خود هي ڪنڪلوڊ ڪر ليا ڪي شمال ڪي طرف بڙه رها هي تو بس آخر تڪ شمال هي ڪي طرف رهي گا اور ڪراچي ڪي طرف آ جائي گا ايسا نهين ٿا يي امڪان ٿا ڪي مطلب 13 يا 14 جون تڪ شمال ڪي طرف آتي آتي پهر اس ڪي ڊائريڪشن شمال مشرق ڪي جانب هو جائي گي. تو وو اس اب همارا جو ٺٽه ڪا سائيڊ هي اس طرف جائي گا صحيح. ڪراچي ڪو ڊائريڪٽ تو ڪوئي خطره نهين هي ليڪن جيسي ڪراچي مين اثرات اس ڪي هين آج تيز آنڌي چلتي رهي هي اسي طرح سي اگلي دو دنون مين بهي امڪان هي تيز آنڌي چلني ڪا اور بارش بهي ڪڀي ماڊريٽ اور ڪڀي تيز بارش هو سڪتي هي. ٺيڪ اور سرفراز صاحب آپ ني جيسي بتايا ڪي ڪل تڪ امڪان هي ڪي وو جيسي بتايا گيا ڪي ڪيٽي بندر تڪ يي پهچي گا وهان پر همين بتائي گا ڪي مزيد تازي جو صورتحال بن رهي هي ڪون ڪون سي ايرياز جو زياده ولنريبل آپ سمجهتي هين ڪي هونگي اور وهان پر جو اثرات تو همين ڪل رات سي هي نظر آنا شروع هوئي هين ڪي هوائين بهي چل رهي هين سمندر مين بهي تيزي آ رهي هي اس ڪي علاوه اور ڪيا اثرات وهان پر خاص ڪر ڪي آنا شروع هونگي. ديکهين يهي تين بڙي اثرات هوتي هين ڪي آنڌي چلتي هي بهت شديد قسم ڪي اور بهت تيز موسلاڌار مسلسل اور جسي ڪهتي هين ڪڇ ايرياز مين طوفاني قسم ڪي بارش هوتي هي. اور تيسرا جو ساحلي پٽي هوتي هي جهان سي گذرتا هي يا جهان ٽڪراتا هي تو وهان اونچي لهرين اٺتي هين اور سمندر ڪا پاني بهي آباديون مين داخل هو سڪتا هي جو آباديان سمندر ڪي ساٿ ملي هوتي هين ان مين تو ظاهر هي يي تينون خطرات ڪيٽي بندر اور اس سي جو ملي ڪا علاقه هي جاتي هي کارو ڇان هي اور شاهه بندر هي ان تمام ايرياز مين يي خطره ان ڪي ليي شامل هي. ٺيڪ سرفراز صاحب بهت شڪريه آپ ڪا. ناظرين سرفراز صاحب جو اوهان موقف ٻڌو پاڻ چيف ميٽرولاجسٽ سنڌ آهن ۽ صورتحال ٻڌائين پيا ته جيڪا سڀاڻي جيڪا صورتحال ڊولپ ٿيندي اها ڪيٽي بندر ۽ ان سان لاڳاپيل جيڪي به ايرياز آهن جيڪي ساحلي پٽي تي موجود آهن اتي هاڻي کان ئي سمنڊ جا جيڪي سامونڊي طوفان جا جيڪي اثر آهن ظاهر ٿيڻ شروع به ٿيا آهن ۽ فردر ٻڌايو پيو وڃي ته سڀاڻي وارا جيڪي ٻه ڏينهن آهن سڀاڻي کان اهي ٻڌايا پيا وڃن ته تمام گهڻا انهن ۾ خيال ڪرڻ جي ضرورت آهي احتياط ڪرڻ جي ضرورت آهي انهن علائقن ۾ جيئن اسان ڄاڻايون به پيا پڇون به پيا مختلف جيڪي اتان جا حڪومتي عملدار آهن ته ڪهڙي ريت هو انتظامن کي ڏسن پيا ۽ ڪجهه هنڌن تي ڄاڻايو پيو وڃي ته اسين انتظامن کي پنهنجي وس آهر يا پنهنجي جيڪا اسان جي ذميواريون آهن ان تحت اسين مڪمل ڪري چڪا آهيون. जी फराज साहब, आपके सामने वही सवाल मैंने रखना है कि वो फेडरली क्या सपोर्ट इस वक्त सारी सूरत हाल में आपको मिल रही है? देखिए, फेडरली की तो पहले, फेडरल की बात करने से पहले मैं आपको बताऊं, हमारी आर्म फोर्सेस के बारे में बात कर लेते हैं। Arm forces which includes the obviously Pakistan Army हो गया, नेवी हो गया, ये all forces, they are always on the toes। हमेशा खुद ही बगैर बुलाए they are always on the toes। लोगों की मदद करने के लिए हर जगह में पेश पेश होते हैं, even the floods time, even this time, and this goes without saying। Pakistan Rangers, they all are on their toes to help out the common person, जो भी, जिधर भी, जहाँ पे भी कोई भी प्रॉब्लम है। और ये मैं, जहाँ तक आपकी फेडरल की बात है, तो सिंध गवर्नमेंट ऑलरेडी इस मैटर को टेकअप की हुई है और कोऑर्डिनेशन में है फेडरल गवर्नमेंट। जहाँ जहाँ फेडरल गवर्नमेंट की ज़रूरत होती है, federal government is in coalition partner, तो वो कोऑर्डिनेशन होता है हमारा। लेकिन हैविंग सेड that, मैं फिर वही कहूँगा कि अल्लाह ताला ने हमें जो है ना इस कुदरती आफात से अभी तक, आपने सुनी, सरफराज साहब की बात सुनी, तो मैं समझता हूँ कि ये जो उन्होंने बताया कि कल फर्दर इसकी डायरेक्शन चेंज हो जाएगी, अल्लाह ताला का करम है कि हम जो है ना कोई बड़े नुकसान से हमें अल्लाह ताला ने बचाया है। और मैं बस इसमें यही कहूँगा कि हमें पता है कि केटी बंदर की तरफ जा रहा है, तो मैं लोगों से गुजारिश, रिक्वेस्ट यही करूँगा। देखिए, सिंध गवर्नमेंट तो अपना काम कर रही है, प्रिकॉशनरी ले रही हैं, सब प्रिकॉशन ले रहे हैं, the DCs are working on round the clock, but लोगों को भी इस वक्त एहतियात करने की ज़रूरत है। देखें, मैं अगर कराची की भी बात करूं, हैदराबाद की भी बात करूं, किसी भी शहर की बात करूं, बारिशें होंगी, अगर अनयूजुअल बारिशें होंगी तो पानी भर जाएगा। पानी भर जाएगा तो obviously if you are on the roads, किसी खड्डे में कुछ हो गया, किसी कहीं पे कोई प्रॉब्लम हो गई, तो it is better to avoid 2 days। 2 दिन की अवॉइडेंस से कुछ ज़्यादा फ़र्क नहीं पड़ जाएगा। एहतियात से निकलें, बिला वजह ना निकलें घरों से, ये एहतियाती तदाबीर ऑप्ट करें और that's all about, that's the best we can do under these circumstances। ये तो कुदरती आफातों में से एक है ना और मैं समझता हूँ अल्लाह ताला ने हमें तो इससे बहुत प्रोटेक्टेड रखा हुआ है। शुक्र अल्हम्दुलिल्लाह, ये हमारे बुज़ुर्गों की, हम सब के दुआएं हैं, अल्लाह ताला का बहुत बिल्कुल आप सही कह रहे हैं फराज साहब। इस पर भी हम ज़रूर बात करेंगे कि कुछ चीज़ें आती हैं शॉर्ट टर्म प्लानिंग में, कुछ लॉन्ग टर्म प्लानिंग में और फिर जिस तरह का हम सूरत हाल देख रहे हैं कि एक के बाद कोई ना कोई सूरत हाल बन रही है, ख़ास करके क्लाइमेट चेंज के हवाले से, फिर उसके हवाले से सिंध गवर्नमेंट क्या सोच रही है, उस पर ज़रूर बात करते हैं। डीजी पीडीएमए सलमान शाह साहब से भी हमारा राबता हुआ है। सलमान शाह साहब, अस्सलाम वालेकुम। नाज़रीन, राबतो मुनक़ति थियो आहे। कोशिशि कयूं था सलमान शाह साहब सां ॿीहर राबतो कयूं। डीजी पीडीएमए आहिनि, प्रोविंशियल डिज़ास्टर मैनेजमेंट अथॉरिटी कहिड़ी रीति उहा कमु करे पई ऐं ज़ाहिर आहे हुनजो तमामु अहम ऐं बुनियादी रोल हुजे थो। अहिड़ी ख़ासि क़िस्म जी अहिड़ी जेके सूरतियूं, कुदरती आफ़तूं वारी सूरत हाल हुजे थी, उन्हनि खां ज़रूरु मालूम कयूं था त हू कहिड़े रीति समूरी जेका सूरत हाल आहे, कहिड़ियुनि शयुनि खे फेस कनि पिया, कहिड़े रीति इंतज़ाम कनि पिया। फराज साहब, इस पर भी ज़रूर हमें बताइएगा कि कुछ ज़ाहिर है, क्योंकि इससे पहले हमने फ्लड्स देखा, चीज़ें इंतज़ार नहीं करती। इकॉनमी का क्या है? इंतज़ाम नहीं करती, उस पर भी ज़रूर बताएं और ये भी बताएं कि हुकूमत की प्लानिंग्स में क्या शामिल है कि क्लाइमेट रेजिलिएंट हमें कुछ घर बनाने हैं, अपने प्रपोजल्स को ऐसा रखना है कि वो क्लाइमेट को भी हम फेस कर सकें। देखिए, क्लाइमेट चेंज तो हो ही रहा है ना। We are not the ones who are creating या हमारे पास पोल्यूशन तो क्रिएट नहीं होता ज़्यादा। जो बाकी दूसरे ममालिक हैं, उनकी वजह से हमारे को इसकी हिट पड़ती है और ये जो ना मुद्दा उठाया भी गया हमारे चेयरमैन साहब ने, बिलावल भुट्टो जरदारी साहब ने, इंटरनेशनल फोरम्स पे और बताया भी कि we are facing the problem in our country, जो कि we do not create that pollution, which was created by more or less the other side of the countries, not in Pakistan। तो उस पर सब ने सराहा भी इस बात को और लोगों ने प्लेजेस भी दिए। आपको पता होगा, ये कुछ अर्से पहले की बात है और बेतहाशा प्लेजेस आए बिलावल भुट्टो जरदारी साहब के दौरे पे। Are we going in a right direction? अब आपने सवाल किया, इकॉनमी के ऊपर सवाल किया, प्लानिंग, तो देखिए, मैं आपको इकॉनमी के हवाले से दो तीन बातें इंपॉर्टेंट बता देता हूँ कि देखिए, जो पॉलिटिकल, जो इकॉनमी होती है ना नेशन की, उसके लिए बहुत ज़रूरी है कि पॉलिटिकल नॉइज़ ना हो। तो हमारे मुल्क में इस वक्त जो पॉलिटिकल नॉइज़ है, वो जो है ना अच्छी नहीं है। पॉलिटिकल नॉइज़ किसी भी मुल्क के लिए अच्छी नहीं होती। और ये जो पॉलिटिकल नॉइज़ है फराज साहब, इस पर आप हम ज़रूर बात करेंगे और ये पॉलिटिकल नॉइज़ ख़त्म करना किसकी जिम्मेदारी है, क्योंकि ये जनरेट भी पॉलिटिकल लोगों की तरफ से ही हो रही है। सलमान शाह साहब सां नाज़रीन राबतो बहाल थियो आहे। सलमान साहब, अस्सलाम वालेकुम। ناظرين سلمان صاحب سان اسين ڪوشش ڪيون ٿا رابطو ڪرڻ جي هو سگنلز جو انهن وٽان اشو اچي پيو هو به فيلڊ ۾ موجود آهن ۽ اسان جي ڪوشش آهي ته انهن کان ضرور موقف وٺنداسين جي فراز صاحب ڪنٽينيو ڪيجئي گا اور اس پر به ضرور بتائين همين ڪي يه ساري چيزين اپني جگه پي آپ ني ڪها ڪي وو پوليٽيڪل نوائز ڪي وجه سي اور پوليٽيڪل اسٽيبلٽي اڪنامڪ اسٽيبلٽي ڪا براه راست میں آپ کو بتاتا ہوں دیکھیں ایک جو پارٹی ہے نا میں تو اس کو پارٹی نہیں سمجھتا یہ ایک انتہائی ایکسٹریمزم کا کام زمان پاک پہ بیٹھے ہوئے ایک شخص نے کیا ہے۔ اب آپ اس کو ایکسٹریمزم کیوں لیں؟ کیونکہ دیکھیں جب سے ان کی گورنمنٹ گئی تب سے لے کے یہ جو ہے نا لانگ مارچ کرتے رہے، لانگ مارچ میں بھی جھوٹا پروپیگنڈا، فالس باتیں، فیک باتیں کرتے رہے۔ وہاں سے چل کے پورے پنجاب کو ڈسٹرب رکھا انہوں نے، پورے بولتے رہے کہ الیکشن الیکشن الیکشن، حقیقت یہ نہیں تھی۔ حقیقت یہ چیف کی اپوائنٹمنٹ کو روکنا چاہتے تھے، یہ اپنی مرضی کے لے کے آنا چاہتے تھے۔ اینی how تو اس وقت ادھر تنگ کرتے رہے۔ اس کے بعد یہ جو ہے نا سنائفر کی باتیں کرنے لگے، امریکن کہنے لگے امریکن سائفر کیا ہے، what so ever, پہلے کہنے لگے سازش ہوئی امریکہ سے، پھر انہوں نے لابیز ہائر کر لی، لابنگ فرم امریکہ میں، ان کو پیسے بڑھنے لگے 20 سے 25 ہزار ڈالر، اور ان کو ہائر کر کے ادھر اپنی رسائی کرنے لگے۔ تو پھر کہنے لگے نہیں امریکہ نے کچھ نہیں کیا، we not going to take their name. تو I mean what are they are taking the U turns here and there. اور ابھی جو انہوں نے کام کیا اس کے بعد تو میرا دل ہی نہیں چاہتا میں ان کو پولیٹیکل پارٹی کا نام بھی دوں۔ یہ تو ایسی ایکسٹریمسٹ جماعت ہے، میں آپ کو بتاؤں، یہ کہتے رہے کہ الیکشن کرا دیں، پھر اسمبلیاں توڑ دی، پنجاب کی اسمبلی توڑی، کے پی کے کی اسمبلی توڑی۔ بھائی کیوں توڑی؟ آپ کے پاس بیٹھے ہوئے تھے، آپ تک چلاتے۔ یہ جو ہے نا فرد واحد کی سیاست کر رہی ہے۔ یہ زمان پارک میں جو بیٹھا ہوا ایک شخص ہے وہ بولتا ہے میری سیٹ، اس کے علاوہ کچھ نہیں، پہلے میری سیٹ، وہ قربان، وہ جو ہے نا for him Pakistan is not first. حالانکہ ہونا یہ چاہیے، سیاستدان کا ایک کام ہے پاکستان سب سے پہلے۔ اور میں پھر آپ کو بتا دوں، ہمارے ملک میں یہ جو ساری پولیٹیکل پارٹیز ہیں اس کی دیکھیں فائنانس منسٹری کی جو پالیسیز ہیں نا وہ بنتی ہیں ڈیولپ اکانومیز میں 30-30 سال کی، 35 years policy is been considered. یہ نہیں ہوتا ہے کہ ایک حکومت جاتی ہے تو دوسری حکومت اس کی پالیسی چینج ہو جاتی ہے۔ یہ حکومت جاتے ہوئے آپ کو پتا ہے، میں تھوڑا سا اس میں ایک بات چھوٹی سی کہہ دوں، صرف ہم سلمان صاحب کی بات سن لیتے ہیں، اس کے بعد ضرور اس پر کنٹینیو کرتے ہیں۔ میرے بھی ذہن میں ضرور کچھ سوال ہیں اس پر آپ سے کروں گی میں۔ سلمان صاحب السلام علیکم۔ وعلیکم السلام۔ سلمان شاہ صاحب ڀليڪار چوان ٿي مان پروگرام ۾۔ ۽ سر صورتحال جيڪا ڊيولپ ٿئي پئي، تيزي سان چينجز پيا اچن پيا، سڀاڻي ٻڌايو پيو وڃي ته ڪيٽي بندر سان هي سامونڊي طوفان ٽڪرائجڻ جو امڪان آهي، ڪهڙي ريت انتظام ورتا ويا آهن جيڪي سمورن ڊسٽرڪٽس ۾ خاص ڪري جيڪي ولنريبل پوائنٽس آهن، اوهان سيٽسفائيڊ آهيو ته سمورا انتظام ٿي چڪا آهن؟ جي ڏسو هن وقت جيڪو طوفان جي صورتحال آهي ان حساب سان تقريبن 15 جون تي يعني ڪي ڊي آفٽر ٽمارو هي هٽ ڪندو. ان جي سيويئرٽي جيڪي ڪلهه تائين رپورٽ پئي ٿي ان ۾ هاڻ ٿوري ڪمي آئي آهي، پر اڃا به خطرناڪ واري ليول تي آهي. ڪلهه تائين جيڪو اسان جي ايسٽيميٽس هو ڪي هي 140 150 ڪلوميٽر تي هٽ ڪندو، پر هاڻ هن جي جيڪي اسپيڊ آهي اها ايڪسپيڪٽيڊ آهي ڪي ڪافي ان کان گهٽ ٿي آهي، پر ان جي باوجود جيڪو آهي انتظامات ڪرڻ جي ضرورت آهي، ڇاڪاڻ اها به صورتحال خطرناڪ آهي. انتظامات جي جيستائين ڳالهه آهي ته تقريبن 71,000 ولنريبل پاپوليشن هئي جن کي اسان کي موو ڪرڻو هو، جنهن مان 56,000 تقريبن ماڻهو هيستائين نڪري چڪا آهن ۽ ٻيو آپريشن ڪنٽينيوسلي هلي پيو. آئون پاڻ به هينئر جاتي ۾ موجود آهيان. پهرين اسان صبح ڪيٽي بندر وياسين، ڪيٽي بندر مان تقريبن 70-80 فيصد تائين آبادي نڪري چڪي آهي. کارو ڇاڻ ايريا ۾ آپريشن هلي پيو، اتان ماڻهن کي ڪڍيو پيو وڃي. هيڏانهن جاتي ۾ به ان طريقي سان ڪجهه علائقا آهن جتان اڃا ماڻهن کي ڪڍڻ باقي آهي. اسان جي پريارٽي هن وقت آهي ته انهن ماڻهن کي ڪڍي ڪئمپن ۾ پڄايون. ڪئمپن ۾ انتظامات جو جيستائين تعلق آهي ته اهو ماني اسان 3-4 ڪئمپس اڄ وزٽ ڪيا آهن، جنهن ۾ ڪيٽي بندر وٽ جيڪي ڪئمپس هئا سٽيزن فائونڊيشن جي تحت جيڪي اسڪولز آهن انهن ۾ اهو ڪئمپس جو اسان ارينجمينٽ ڏٺوسين. اتي ميڊيڪل فيسلٽيز هيون، اتي ماني انهن کي 2 ٽائيم ملي پئي ۽ اتي واش رومز وغيره جو انتظام به پڪو هو ۽ پاڻي به اتي پڄايو پيو وڃي. جاتي ۾ ٿورا سا هي اشوز اچن پيا، اسان ان کي ريزالو ڪرڻ جي ڪوشش ڪيون ٿا ڪي جيئن اهو ماني جيڪي هتي اچي پئي اها اچي پئي سجاول هيڊ ڪوارٽر کان، ان ۾ ٿورو سو ليٽ وغيره ٿئي ٿو، پر اسان هتي ئي ارينجمينٽ ڪرائي پيا ڏيون تاڪي هتي لوڪلي ارينج ٿي وڃي ۽ هتي ماڻهن کي هتي 2 ٽائيم ماني ملي ۽ ٻيو انتظام پنهنجي جڳهه تي موجود آهي هتي. ٺيڪ ۽ سلمان صاحب ڏورانهن علائقن جي ماڻهن کي ايويڪيوٽ ڪرڻ لاء ڪهڙي حڪمت عملي تحت ڪم ڪيو پيا، ڇاڪاڻ ته ڪافي اهڙا ايرياز آهن جتي رپورٽس اچن پيون ته شايد اڃا تائين اتي ٽيمز نه پهچي سگهيون آهن، ڪهڙي ريت هو ماڻهو اوهان کي ريچ آئوٽ ڪن پيا يا اوهان جي ٽيمز انهن کي ريچ آئوٽ ڪن پيون؟ جي ڏسو مينلي ته ايويڪوئيشن هڪڙو الاهي ڪمبرسم ٽاسڪ هوندو آهي ان ڪري ڪنهن به ماڻهو کي گهر ڇڏڻ تيستائين هو راضي ڪونه هوندو آهي جيستائين هو 100% ڪنوينس نه ٿي وڃي ڪي هتي منهنجي جان کي خطرو ٿيندو پر ماڻهو ٿورو سو رلڪٽنٽ هوندا آهن. اسان ڪلهه تائين انهن کي آرام سان موقعو ڏنو سي ته هو پاڻ والنٽيئرلي نڪرن. ڪافي حد تائين تقريبن 13 14 هزار ماڻهو والنٽيئرلي به نڪتا آهن پر جيڪي ٻيا 40 45 هزار ماڻهو آهن انهن کي اڄ اسان فورسفلي ڪڍيو آهي جنهن ۾ پاڪستان نيوي، پاڪستان آرمي، رينجر اهي سڀ اسان جي مدد ڪن پيون ماڻهن کي ايويڪوئيٽ ڪرڻ ۾. پوليس جي فورس وڏي لڳل آهي ڊي سيز جي اسٽاف سان گڏ اهي هر علائقي ۾ وڃن پيون ۽ ماڻهن کي زبردستي ڪڍرائين پيون. هن وقت اهو ئي مين چئلينج آهي ۽ جيئن مون توهان کي چيو تقريبن اڃا 16 17 هزار ماڻهو اڃا به رهن پيا جن جو آپريشن اڃا هلي پيو ته انهن کي ڪنوينس ڪري انشاء الله تعاليٰ اسان جي ڪوشش آهي ڪي اڄ رات به هن آپريشن کي ختم ڪيو وڃي. ٺيڪ ته سلمان صاحب ڪي هن وقت جيئن اوهان ذڪر ڪيو ته هن وقت جيڪو مين چئلينج اهو ئي آهي ته ماڻهن کي حفاظتي هنڌ تائين منتقل ڪرڻو آهي اهو آپريشن هلي پيو اڄ رات تائين اينڊ ٿيندو ان کان سواء ڪي به سهولتن جي حوالي سان ريسورسز جي حوالي سان ٻيا ڪهڙا چئلينجز اوهان فيس پيا ڪيو جنهن جي لاء اوهان کي اين ڊي ايم اي يا وفاق جي ٻين ادارن جي ضرورت پوندي هجي؟ ڏسو چئلينجز ته الاهي وڏو چئلينج آهن هتي هاڻي هي ته رڳو اسان ڳالهه پيا ڪيون جيڪي سامونڊي پٽي مان نڪرڻ واري ماڻهن جي آهي پر جيڪي ان سان گڏ بارش ايسوسيئيٽيڊ آهي ته هي جن علائقن ۾ اسان کي موو ڪيون پيا اهو ڪو ايترو ڪو اسان محفوظ علائقا انهن کي 100% نٿا چئي سگهون ته بارش کان اهي اسٽارم سرج کان ته محفوظ آهن پر جيڪي بارش اگر پئي ٿي جيتري ڪوانٽم ۾ چئي پئي وڃي ته پوء به هي علائقا به جيڪو آهي اهي هتي به چئلينجز ايندا ۽ انهن چئلينجز کي منهن ڏيڻ جي لاء اسان انتظامات ڪيون پيا ڪي جيئن اهو تمام واسٽ پئماني تي آهي نه هي علائقي جي جيڪي آبادي آهي اهو پنجن ڇهن ضلعن ۾ ٺيڪ ٺاڪ بارش پوڻي آهي ته انهن ماڻهن کي به جيڪو آهي اهو اڪارڊنگلي انهن کي انهن جي ضرورتن جو خيال رکڻ ۽ گهٽ کان گهٽ نقصان پهچي انهن ماڻهن کي اهو اسان جي لاء مين چئلينج آهي هن وقت. ٺيڪ سلمان صاحب وري مهرباني اوهان جي ڪي ٽي نيوز سان ڳالهائڻ لاء. ناظرين D G P D M A Salman Shah صاحب جو موقف اوهان ٻڌو جيڪا ٻڌائن پيا ته اڄ تائين رات تائين جيڪو رهيل آپريشن آهي ڪيترن ئي ماڻهن کي ٻاهر حفاظتي هنڌ تائين منتقل ڪيو ويو آهي باقي جيڪي رهيل ماڻهو آهن انهن کي اڄ رات تائين منتقل ڪيو ويندو ۽ خاص ڪري هو ٻڌائن پيا ته هن وقت تائين سائيڪلون کي وٺي ڪري جيڪا صورتحال ٻڌائي پئي وڃي پر جن جتي جتي تيز بارش يا ڪلائوڊ برسٽ جو امڪان ظاهر ڪيو پيو وڃي اتي ڏکيائيون اسان کي پيش اچي سگهن ٿيون ان حوالي سان به ڪم جاري آهي. اس سي پهلي فراز صاحب آپ سي بهي بات هو رهي ٿي اور آپ ني ذڪر ڪيا ڪي بدستور يه چيلنجز پوليٽيڪل فرنٽ پر معاشي فرنٽ پر هماري سامني رهي اس حڪومت ڪي سامني اپنا ڪام ڪرني ڪي حوالي سي ليڪن پوليٽيڪل يه جو چيلنجز جن ڪا آپ ذڪر بهي ڪر رهي هين اور ان سمي جو دوسري چيلنجز حڪومت ڪي سامني تو حڪومتون ڪي سامني تو يه چيلنجز آتي رهتي هين ليڪن اس ڪا مطلب يه تو نهين هونا چاهيي ڪي حڪومت ڪا ڪام ڪهين رڪ جائي اور پهر يه حڪومت سارا اپنا فوڪس ان چيلنجز پي شفٽ ڪر the. نهين I don't think so ڪي ڪوئي ڪام رڪا هي ڪام ڪر رهي هين سنڌ گورنمينٽ ني ڪام ڪيا هي فيڊرل گورنمينٽ بهي ڪام ڪر رهي هي انڊر the circumstances جو فيڊرل گورنمينٽ بهي اڇا بجيٽ the سڪتي ٿي ديا انهون ني آپ ديکين اس مين I T sector مين I ٽي ڪي امپورٽس جو جو ڪرنا چاهين آپ duty free almost hardly there is a duty on it تو ايڪسپورٽ بڙهاني ڪي ليي تو هي اور پلس ٽيڪسٽائل سيڪٽر مين انهون ني ڪلرز پي اور ڪافي ساري چيزون پي ڊيوٽيان ڪم ڪي هين تو اور ڪموڊيٽيز پي ڪوئي ڊيوٽيان بڙهائي نهين تو فيڊرل گورنمينٽ ني بهي ميري خيال سي سنڌ گورنمينٽ ني ايجوڪيشن ڪا بجيٽ هو تو ايجوڪيشن ڪا بجيٽ بڙها هي سنڌ گورنمينٽ ڪا هيلٿ سيڪٽر ڪا بجيٽ بڙها هي تو آئي مين ڊولپمينٽ ڪي نئي پروجيڪٽس رکي گئي هين آئي مين هر طرف بهتري تو لي ڪي آئي هين ليڪن يس يه ضرور ڪها جا سڪتا هي ڪي جو هي نا it is difficult times in consideration to the I M F and all that جهان تڪ بات رهي ديکي اسٽيبلٽي بهت ضروري هي مين آپ سي جو آپ ني ٽاپڪ چينج ڪيا دوسري صاحب سي جب بات ڪري اس سي پهلي هماري گفتگو جو هو رهي ٿي وو يه هو رهي ٿي ڪي ڊيو ٽو the fact ڪي جو انسٽيبلٽي هوتي هي اس سي ڪتنا امپيڪٽ هوتا هي ديکي جب انسٽيبلٽي هوتي هي نا پوليٽيڪل نوائز هوتي هي تو ڪام بزنس ڪاروبار جو هي نا ويسي هي افيڪٽ هو جاتا هي نيو وينچرز آني رڪي هوئي هوتي هين ڪيونڪه پوليٽيڪل نوائز چل رهي هوتي هي تو يه ضروري هي ڪسي بهي ملڪ ڪي ليي ڪي پوليٽيڪل نوائز نا هو تو مين يه سمجهتا هون ڪي جهان جب بهي پوليٽيڪل نوائز هوگي ان ايني ڪنٽري تو اڪانمي ڀاگي گي نهين اڪانمي مين پرابلمز آئين گي اور ابهي هم ديکين نا very we are very coming close to elections once the elections is done تو new mandate and fresh mandates things will get better اور اڇي شيپ مين جانا شروع هو جائين گي ليڪن مين جو آپ ڪو مين بات ڪهنا چاه رها ٿا وو يه ڪي هر ڊولپ اڪانمي مين 30 سي 35 سال ڪا ايڪ پروگرام هوتا هي جس ڪو فنانشل پروگرام ڪهتي هين ايسا نهين هوتا ڪي ايڪ حڪومت گئي تو وو پروگرام ڪو ڊي ريل ڪر ديا يي جو لاس حڪومت گئي تو اس ني ڪيا ڪيا اس بات ڪو سمجهي گا غور سي وو جاتي ڪي سات سبسڊي the ڪي چلي گئي پيٽرول پي جب ديکين. पेट्रोल पे आप सब्सिडी दोगे तो उसका इम्पैक्ट आने वाले वक्तों में डॉलर की शेप में, महंगाई की शेप में आएगा। Same goes with the RLNG gas. आप देखिए 980 रुपये MMBTU पे अगर आप गैस देंगे पावर बनाने के लिए तो इतने में तो हमारी कॉस्ट नहीं है। तो अगर the government has to pay the subsidy and has to subsidize that amount, then government कहीं ना कहीं से लोन लेगी और वो लोन लेगी तो कहीं ना कहीं से महंगाई होगी, इंटरेस्ट पे करोगे, तो it is a vicious cycle which goes on, goes on and goes on। तो ऐसा नहीं हो सकता है कि एक हुकूमत जा रही है तो वो सब्सिडी दे के चले जाए, पॉपुलर डिसीजन लेके चले जाए और जो है ना पैसे ज़ाया करके चले जाए, नेशनल एक्सचेकर को नुकसान दे के चले जाए। आप इस बात को समझें, लास्ट हुकूमत ने एक काम किया था, एक प्रोग्राम दिया था टर्फ फाइनेंसिंग का इंडस्ट्रीज़ को। अब ये टर्फ फाइनेंसिंग क्या थी? ये 3 बिलियन डॉलर की टर्फ फाइनेंसिंग की गई। इस टर्म फाइनेंसिंग पे इजी लोन्स फराहम किए गए बड़े बड़े इंडस्ट्रियलिस्ट को। जो लोग डिफ़ॉल्ट नहीं भी कर रहे थे वो डिफ़ॉल्ट कर गए और नई मशीनें मंगाई उन्होंने। अब उसका कोई मैकेनिज्म नहीं बताया गया कि वो नई मशीनें बना रहे, मंगा रहे या बाहर कैपिटल फ्लाइट हो रहा है। तो नए कारखाने लगने चाहिए थे, नहीं लगे, वो पैसे फ्लाइट ऑफ कैपिटल हुआ। तो अगर उसका मैनेजमेंट बना लेते, उसका मैकेनिज्म बना लेते तो ये तो नए कारखाने लगते। ये जो मौजूदा गवर्नमेंट है उसके बाद आपने जिक्र किया कि ज़ाहिर इलेक्शन होना है, फिर ये फ्रेश फेसेस आने, पॉलिसीज के तसलसल का भी आपने जिक्र किया कि वो ना होना भी एक बहुत बड़ा रीज़न है। अब आप समझते हैं कि इनमें एक वो कैपेबिलिटी है कि वो जो जिस फाइनेंशियल प्लान की आप बात कर रहे हैं कि एक लॉन्ग टर्म वे में जाना चाहिए। Absolutely, People's Party has all the capabilities to make it possible and do wonders। आपने सुना नहीं हमारे कोच अहमद साहब की बात? जरदारी साहब is genius, is absolutely genius। He can take to reserves to ultimate vision मेरे ख्याल से, लेकिन करने देंगे काम। The vision has to be made and it has to be placed for next 35 years। With ऐसे नहीं 2 साल में कुछ नहीं होना, without a political noise, without interruption. अगर काम करने देंगे, देखिए बात को समझें, हमारे मुल्क में आप छोटी से छोटी अशिया लेने जाएं तो इम्पोर्टेड लेते हैं आप, बटर चीज़ लोकल बनता है, इसके बावजूद आपने इम्पोर्टेड खाना क्यों आता है? Why don't we give priorities to made in Pakistan? अच्छा क्यों बताएं ना, ऑटो पॉलिसीज़ के बारे में बात कर लेता हूँ। सारी जो ऑटो पॉलिसी सब असेंबली लाइन लगा के बैठी हैं, क्यों भाई मैन्युफैक्चरिंग क्यों नहीं करते? बिल्कुल सही कह रहे हैं, कौन देखेगा? बिल्कुल सही कह रहे हैं आप, क्यों मेड इन पाकिस्तान नहीं होता? प्रोग्राम का वक्त खत्म हो रहा है, लेकिन आपने अच्छे सवालात उठाए और फिर अगेन यही होगा कि जो लोग हुकूमतों में हैं, मुझे ये समझ नहीं आया कि आप ये सवाल किससे करें कि काम करने देंगे तो फिर ये काम करने के देखिए IMF के प्रोग्राम को आप देखें ना, IMF के प्रोग्राम को इतना डिटेल किया कि उनको ट्रस्ट नहीं रहा, वो जाके उनसे जो एग्रीमेंट हुआ सारे एग्रीमेंट तोड़े गए पीटीआई की हुकूमत ने और खराब कर दिए। अब उसकी परफॉर्मेंस तो we are going in the 9th review। ठीक, action speak louder than words. पर नजर आएगा कि ये जो डायरेक्शन जिसकी बात हो रही है नाज़रीन, जगह गाल फराज साहब कही बात कर दूं अगर आप इजाज़त दें, आप फरवरी के नंबर्स देख लें, 750 मिलियन डॉलर का सरप्लस किया है करंट अकाउंट में और 650 मिलियन डॉलर का सरप्लस किया है फैब में। तो आप ये देखें, ये सरप्लस जब आता है ना करंट अकाउंट का तो they are going in the right direction। ठीक फराज साहब, thank you so much कि आपने ज्वाइन किया प्रोग्राम में। नाज़रीन, उन खां सवाइ मुख़्तलिफ़ एक्सपर्ट्स जी साइक्लोन जे हवाले सां गुफ़्तगू आ ॿुधी, पंहिंजे फीडबैक खां असांखे ज़रूरु आगाह कजो। वरी सुभाणे मां सां मुलाक़ात कंदासीं सेम टाइम ते नए मौज़ू ऐं महिमाननि सां गॾु। तेसिताईं ॾींदा इजाज़त, अल्लाह।